الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الله أكبر الله أكبر الله أكبر الرحمن الرحيم انظر نفس ما قدمت لغد واتقوا الله الله أكبر السلام عليكم ورحمة الله الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد أغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه إنه هو الغفور الرحيم ফিতর উপলক্ষে শুভেচ্ছা প্রতিটি শহরে ঈদের জামাত অনুষ্ঠিত হচ্ছে। আমরা জাতির পক্ষ থেকে জামাতে যারা যেখানে শরীক হয়েছেন তাদেরকে ঈদ মোবারক জানাচ্ছি। آمين والصلاة والسلام على سيدنا